أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون دوس چكون کی ایمان کی مستنگن تک روزہ واجب بز یو نتوخل کی دون پا امت کو نک واجب یت پنang تاین کی کنتن تقواگار چھت پفرس پرهیزگاری دلم پو کنتز اختیار باید پفرس خداوند متعالی فقط دی آیه شریفه پنو روزی زسنارکنا فلسفه پو چه کی تک روزہ واجب بس انذر بنا اده علت کنه انوکنا علت چی دی آیه شریفه بیان به دی فرز کنت کا روزہ واجب بس این چونکی کتن تقواگار چچوپت پو فرز علت بجوین روزہ دکمن هنتن تقواگار چچین خدا لجکس کن چچین چان علت کنه انونا علت چگین روزہ جقپت پی فلسفون انا فلسفه چک علت چگیو این کی هنتن تقواگار چایت پو فرز دی آیه شریفه بارانوک عملی شیخ صدوغانوک یا که روایت چک حسن بن عبدالله کی کس پیغمبری کنا ده سوال کنه بارن کی یهودی نیوس پیغمبر کنه سوال بس پنن روایت به حسن بن عبدالله مرد یهودی یونس پیغمبر فقط کنه سوال بس یرس ناظر کی خداوند متعال زیر امت کنه که زسنارینه 30 दिन चा रोजा चे वाजिब बस इन दर हाल के उम्मत कुने का 30 दिन बचन खमो रोजा वाजिब यत पिन پیغمبر فیقپوس کسل می چون کی وقت که آدم علی نبینا فیقپوس کی نتن گنگ می بابا اینن آدم علی نبینا فیقپوس کی خدا من عباست پلچنگ می کنه زوسن ودل چنگ می کنه زوس پت پزن پو آدم ارتوانو 30 दिन سقپز اسنارنا باقی لوس پس خداز آدم نسل نو کا 30 दिन جسنارنا توخشاس نس کومشاس پو واجب بسطانس ودت کی یکونن د انسانان کن روزداران کن عزتن افطاری وقت کا مقی وقت کنانو دو خدا اشتن رحمت این کھونگ کا کما اینکه آدم زسنارنا باقی افطاری وقت باقی وقت کن گزچس خدا رحمت بس قرارتن رحمت زن زسنارنا قرارتن سیون صلاح کو آدم نسل نکن باقی وقت زن کن رحمت این دی فرانی امت کنه که 30 दिन روزہ خداوند متعال واجب بس نسل آدم ہے ان من چونکہ آدم از اسنارک نا زن پوکیل چامشتی نا زوس پنا 30 दिन آدم التون نسبت بو فرس چانه دا یهودی زز احمد یعنی پیغمبر فقبل احمد یرس محمد یرس صحیح زز ونی دی روزی پاداش پنا فایده پوچیو زرده یهودیس پیغمبر لسوال بانا پیغمبر زلگا مؤمن چیز ماه رمضان مبارک روزا دوک سے تقدیم به خداوند متعال بنا خدای فرض روزا دوک سے خداوند متعال تحت پر فرض روزا کته دوک خداوند متعالس و دا انسان پر خصلت اردون ایجاد بچین ده خصلت دون پین اولین خصلت پوجو این کی مال حرام که اگر کوئی جسم پلدا نیودنا ماه رمضان کی روزہ دکس برکت لا حرام که شخص بد پی کوئی جسم اوده حساب ختم چچین ونگی سرسی خصلت پوجو این خدای رحمت الهی شتینا کن یمر چچین تقرب چچین خدای رحمتنا و سمیرسی کا آدم اس کی کفاره این کفاره این چی فرس آدم اس اشتباه چک ترک اولاد چک آدم کنل دن منن دی کفاره این و جبیرسی خداوند متعال فیقپوس اوده انسان اوده روزدار پوشینا موت سختین شدت بکوی که آسان بچین و غیر سی قیامت یانو تخشن نس کمشاس پیشتن کو امان لشین تروگی رسی کو بهشتن داخل چچین جهنم اشتن داخل چات پیشتن کو آزاد امان لشین وردون رسی که خداوند متعال کو بهشت زن کنشتن بهرمن بچین زربنا ده یهودی زز منطقنا یرس صحیح زز محمد چون ماه رمضان فلسفه چی تقوا و ین فلسفه چی ماه رمضان برای انسان یانو رنگ خداوندی که اومد پوفرس چونکه قرآن از کانو قلیلا من اللیل ما یهجعون و بالاسحار هم یستغفرون سهر وقت به کلان سے ترحیل کن استغفار تنگ مانا انسان رنگ خداوندی یوچن خدای درگاه لزس نارن یمور چانا انسان خداوندی رنگ یوچن خدا نه یمور چایت په علامات یوچین دی فرز پیغمبر اس کا سلم انما سمی رمضان لانه يرمض الذنوب پیغمبر اس کا سلم گی مهنه رمضان دی فرز تقسیم چون کی گی مهنه گناه کن استرکچاین رمسترک پذرشین گناه کن استرکچاین خدا انسان وقت که رنگ خداوندی و من استغفار بچه این و کوین گناه کن خداس عفو و بخشش بس استرک ستان چین
وين فلاسفون علت كنا علت تك دو إنك روزي فلسفو دون إمام صادق كسلم إنما فرض الله الصيام ليستوفى به الغنى والفقير خدا وند متعال روزا واجب بس تا إنك جيزر إيك غنينا فقينا يتبقي آپسيدي فرق په ختم بعد په فرستا إنك أمير پلان پتا چوك فقيري زندگي چي إنتوك زربايت په فرز ويان فلسفة تكون كي روزة إنسان إخلاص امتحان فرز واجب بس إن أمير المؤمنين إسكاسن فرز الله الصيام ابتلاء لإخلاص الخلق خدا وند متعال روزة واجب بس تا إنك جيزر إيك إنسان إخلاص امتحان لنما يتبو فرز وين علت دو إنك قيامتي إتو كونشن إمام رزاز قسم إنما أمروا بالصوم لكي يعرفوا علم الجوع والعطش فيستدلوا على فقر الآخرة إمام رزاز قسم إنسان كل روزة دو حكم تنس إن تا این کی گیل تخشاز نگیس کمشاز پی درد پونه دیزر مو خواهد دستانه چوتو دیزر ایک قیامت او ده ضرورت نیاز این میشه در تخشاز دست کمشا گنگماز دستانه خواهد چوت پاید پو فرز و یان پیغمبر اس کسال موز اللہ چک دو این کی روزه کفاره بدن انسان بدن کفاره این لكل شيء زکات و زکات الابدان الصيام هر چیز فر زکات چیوت و انسان بوری زکات پس دستانه روزه این پیغمبر اس کسان الصوم جنة من النار قیامت اشتنزگاه سجق في حلی روزه این والسلام عليكم ورحمة الله وبركاته.